للي عمره فوق 55 وعطاؤه ضعيف وأداؤه سيء وهمته مرة ميتة من الشهر إلى الشهرين. شوف يا صديقي العزيز، أبى أنزل لك فاكهة يسمونها خصوة الجمل، زي المانجا بس انها كبيرة زي خصوة الجمل، تؤكل زي الشمام، تقطعها وتاكلها. هذه تغزو في اليوم 4 غزوات وكلها غزوات على كفار قريش، تدخل على الواحد ما تطلع من عنده إلا قاتل. غزوات مميتة جدا جدا. ولو تعلم المرأة ما في خصوة الجمل لزرعتها فوق في غرفة النوم وفوق السرير وفوق السطوح والبلكونة والحوش والشارع وبيت أهلها والجماعة كلهم. فلذلك هذه خصوة الجمل طبيعية تعطيك فوائد ونشاط غير طبيعي لمدة 4 أيام، وكل الغزوات اللي تدخلها اعتبر انك فايز ومنتصر وعندك نشوة غير طبيعية. يا فاشل يا فشولي يا فشلشل.